ناظرين عوامي نيوز ۾ خبرن جو سلسلو جاري آهي هن وقت اسين توهان کي گهوٽڪي مان خبر ڏيندا هلون ته آواز ٽي وي سيتا روڊ جي رپورٽر رميز راجا چنا مٿان تشدد خلاف گهوٽڪي جي صحافين به سراپا احتجاج صحافي رميز راجا چنا مٿان وڏيري قمبر لغاري جي چئي تي پوليس تشدد خلاف پريس ڪلب گهوٽڪي جي صحافين مشتاق شاهي لغاري جي اڳواڻي ۾ احتجاجي مظاهرو ڪيو ويو احتجاج ۾ شريڪ صحافين الله ورايو بوزدار نياز چنو ظفر صديقي، فرمان سومرو ۽ شهري اتحاد جي اڳواڻ لالا قيصر زمان پٺاڻ، آغا عقيل ملوڪ ڀٽو ۽ ٻين چيو ته آواز ٽي وي سيتا روڊ جي رپورٽر رميز راجا چنا مٿان تشدد ڪندڙ بدمست پوليس اهلڪارن خلاف ڪارروائي ڪئي وڃي، صحافي رميز راجا چنا مٿان تشدد ڪندڙ اهلڪارن خلاف ڪارروائي نه ڪئي وئي ته احتجاج جو دائرو وڌايو ويندو. مزيد خبرون اور تفصيلات ڪي ليي وزٽ ڪرين ھماري ويب سائيٽ www.awamiNewsHD.com.